way la socdaan waxa ka socda dhinaca kale way u aamusan yihiin ayaguna hargeysa u socdaan kuwanu garow waan u soconaa bay leeyihiin kuwanu garow waan u soconaa Soomaaliya yaa kuwana way qarinayaan waxa u socdaan hargeysa ay laas aanood harti oo dhan waa guuray laas aanood bay isugu tahay hadda ha kii gaalka ay ka soo orday kii qalloocan iyo maxaa ku yiraahdaa ay ka soo orday meesha la yiraahdo dameere joog iyo sarhay kii ka soo orday maxaa ku yiraahdaa qandale iyo isku shuban iyo baargaal iyo kii ka soo orday maxaa ku yiraahdaa ay xafuun iyo caluula ila boosaaso wixii oo dhan meeshan waxay isugu tageen halkan ay isugu tageen wax walba oo dagaalkaas iyo difaaca qarannimada Soomaaliland uu u baahnaa berberaad diyaar ku yihiin buur badal isku dejiyo mooj wuxuu yiri dhaqaalihii halkan u yaalla berbera waa ku dagaalamaysaa rasaastii iyo hubkii halkan u yaalla berbera waa ku dagaalamaysaa raashinkii halkan u yaalla berbera waa ku dagaalamaysaa daawadii halkan ay taalla berbera waa ku dagaalamaysaa raggii iyo ciidankiina halkan joogaano berbera waa ku dagaalamaysaa sidaa daraadeed berbera waa dagaalamaysaa waa la weerartamayaa ilaa garow goojacda ka sokaysa garowey goojacda taa ismeeli weydiinin samaadan garan garow waan u soconaa bay leeyihiin kuwan la soo dhoobayo kuwii ka xooga badnaa ee ka maaragtay hubka iyo saanada badnaa ee tababarada qabay baa horta haboon in la isweydiiyo meeshay mareen intaan garowga la aadin asalaamu calaykum waraxmatullaahi wabarakaatu kuna wanaagsan daawadayaalo kusoo dhawaada barnaamijka dhabka hadal magaalada berbera ee soomaaliland maanta isusoo bax ballaaran ayaa ka dhacay kaas oo la sheegay in lagu taageerayo ciidamada Soomaaliland isla markaana waxa ay ku baaqeen dadkii isugu soo baxay halkaasi dagaal ka dhanaha dadka reesii oo la qaadayo waxaan eegi doonaa bal isoo baxaasi iyo weli abaabul ka socda gudaha Soomaaliland halka uu salka ku hayo iyo weliba ujeedkiisa iyo waxa bal ka dambeeya waxa ay la joogaa jaamac galad oo arrimahaasi noo faahfaahin doona inta barnaamijka uu socdo jaamac soo dhow masha Allah waata tani wixii ka dhacay gojaad xamaa yaa waajib maaha jamcihii jamcihii kal ahaa wixii ka dambeeyey abaabul fara badan iyo soo baxay iyo banaan baxyo ayaa socday maanta u dambeysay berbere ka dhacday berbere bal sawir guud ka bixisay waxaa maanta بسم الله الرحمن الرحيم والسلام يا جودهم بودو الصوماليات ميل كستاي جوكتا وحن لي السلام الله عليكم بو قهر قيسة وحن جدا بربرة بو قيادي هورة ام بو هورتا قيب كيه بو قنا ميرا ميل ربو لغا بو قيا لكن وحي تاني دير تاهي يعني خيب بربرة ما قرانا يدقالك اي حدا كوباقا هيان دانتا اي كليهين يو ها ها mekhe berbera waa dad iska reeb maareeyta xeebeed oo aan maxaan ku jiraa dadka dagaalada iyo waxaaba ayna danahooda ahayn oo di yaani dib la yiraahdeen de kulaylka berberaaba dib ugu filan ba Soomaali garan hawl aan uba oolin iyo shaqo aan tooda ahayn inay ku jiraan ba hadda muuqanaysa ciidanka kibla la yimxay u yeelan maxaa ka galay iyaga wixii ciidanka ku dhintay Soomaaliland oo yaa dahay Soomaaliland ta qaybna waa dirirtaa oo waa qaybaha nimanka reehawdka ah iyo maxaan ku yiraahdaa ay to een duurku jirka ah noona waa nimanka reer magaalka iyo marka waa dad reer magaalka kaluumaysata ah iska maaragtay ay to xeebtoodaas Ilaahay u barakeeyay oo aan maxaan ku yiraahdaa ay to dhibaatooyinka badan ee Soomaalida aan maaragtay ay to inta badan qayb ka noqon arrimahoodu siyaasadda iyo dhaqaalaha hawlaha waa la kala leeyahay shaqadoodii shaqo aan ahayn iyo maanta u durbaantumayaan maxay tahay marka shaqadaas yaa waa dagaal iyo colaad waata dagaal iyo colaad ay ku qaadayaan yaa dadayna is aqoonba ayna waligood ba arag iyo dhul ayna aqoon iyo ummad ayna kaba wax ay tahay ba ayna ka warqabin qabbar ciidanka wajumiyan go'jacad yaa
هذيك شوغان دي وير هاي نبض ناي ويل المشار دون تبع هاي الرجال شيد مين هاي الرجال مش فوق الصدر سواء قرن ريبر بره حلا يا هاي هرت محيد هن انت ريبر بره هرت وين قيليين هاي ولي بس إن كارم بيو قيليين يا هاي أو كده وين بس ياله كله هاي ومحامك ولا هذاي تو يعني حوا على الحين كم وقت وات يعني وارمدة عن أولى يا هاي هولها الدجال كي وحابة يعني ومارتي والو كل الدوين يا هاي نكش غادي صدوك تو وملك الآب ووح بلن بقى مارتي يا كهلا بيا أما هولو عن شغلي سهل بده حقلي يا يو وارمى أن مارتي ده كه حبونا الله أقون وات مركا هي بربر وحام وقت مال أين كون سنشرين كون سنيا هذا ها هاي مال أين كون سنشرين بين كون دونان ما أنت سوبح بلاران أي سوي مادين ما يرعدين بكهرلك ما يرعدين وحاقو شيغي إن وحوالي ببربريا لان وحوال بإني ببربريا لان ودقال كاس أباحنا مركم هبا وحوال بودقال كاس يدفاع قران لماذا سومالي لان وأباحنا بربرا ديار كويهن بير بطا لسدجي موج حيري daqaalihi halkan u yaala berber waa ku dagaalamaysa rasaastii iyo hubki halkan u yaala berber waa ku dagaalamaysa raashinkii halkan u yaala berber waa ku dagaalamaysa daawadii halkan ay taalay berber waa ku dagaalamaysa ragii iyo ciidankiina halkan joogaan berber waa ku dagaalamaysa sida daraadeed berber waa dagaalamaysa dagaalkaysay u dhantahay aadaysa may aadaysa masuul difaac galayaan weerar ka qaadan ma ma wax difaac ma jiro والله وين تمية إلى جروي؟ قوّج عدا كسر كيس جروي؟ آه قوّج عدا. تايس مين ويديني؟ هي دائما مليا. مع هرجيس مع قوّج عدا ولا كشيء. مع البرع اسمين ويديني؟ هي جروان أسرع نابي ليه المكت؟ جروي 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 جرو جرو عدنا جرو أنا قوّج عدا كسر كيس. أقول لهم أنا جرو. يا موج. هي أنا بوان بيربان بوان ما. What. ya ma aqaan haddii nuclear key inay wax ku ridahayaan saydooni baa noqotee yaani buuqi iyo sawaxanki iyo maxaan ku yiraahdaa waa wareey iyo hoognay iyo baabanaayaydi meel walba waa gaadhay isma lahayn anigu berbera ya maxaan ku yiraahdaa ta buuqi doonta sababtoo ah shaqo u taala iyo wax hawl ay leedahay ba ma ahaba haddii qaranka la soo dadkii lahaa inay hawshan u daayaan wixii ay ku taageeri karaan ay ku taageeraan ya ahay oo qarankiiba ciidankiisa la jabiyo soo inay dagaalaan ma qaran ka iyagu qayb u qaabilsan yihiin oo ah ya qayb shaqada u qaabilsan yihiin maxaan ku yahay maamulka yaa arimaha noocaas ah ay qaabilsanayeen mooyaane dagaalka hawl u taala ma ahayn hawlaha waa la kala leeyahay waa taa hawlaha waa la kala leeyahay hawsha marka dadkii lahaa in lagu qabsado oo lagu fargeliyo iyada naftirkeeda wax kala ah waa taa marka muhiimadda waxay tahay in buugi iyo sawaxanki uu meel walba gaaray ولي مقارنيا بورم يا بورم النيه هو يدي أسكر أو بوكستان مركا ولا تير ما حبني كذا يا بورم بوك كلا كفران بوك دور شلا يا كفر أنا أو يدا ما أرد تاسع دبعت يكسو قاعد مركا أدو هاتن بوك يا قيل دانتي بربري كدم بيسي بري بربرنا واسو جينا واحد كانا نسو كرديان واتها وأي كسو بيريان تيار واتها اه ما نهودن بيجي ما كلا في بنام بحيلا نيو تاجر هذا اللون موجود عندنا في الصومال لان حق يسي بربري ما آخر الدو كده عادي هذا الله رأي لو يق أن حق الصومال نسياسين تودي سوء إسبانيسيين وهاي جروي ينتقينا صورة كلمتها إن إذا ما رأي تاجر يحكي شو هنرت الصومال لان آه حقه تو وين شو كان موجي بدل الصومال لان بتشو أنا محري والله كلا هيري واد مركي هل مغلق شري يعني هوشو اسلام با حابا قاطي ويقاذي ويدي كوكالي دونت هاي ويكود دهت هاي هسي تيري هادنا وان قاضي سي ويكود رون عضيب هاي اه سومالي لان هادا واحد مودا يعني سعون ويني ان اردنا اني هوش يدوتها واد وسعون ويني أن أردنا وصح أيضا كإلا التاجر حكيت شو جهرت أيضا أيضا كالتاجر إنسان إلا التاجر
لو قيل دامين أي طلا أي يواوري دو أي أسعته وإن لقيا هرت عيدا كسميش وشجع أو موقدة وكونوا عتنا جمني يا يو ها هو إن وا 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 إن لصو شيء لا ولا هركا عيدن كسومالي لان جوتش عدو تشوجي عيدن كي جوتش عدت تشوجينا ماش هو مري والأجي هو الأركاء ووح مغذوي عيدن كده نجوج عدك يمرح آه ده هذا عيدن سومالي لان لا هذا هاي وأنا ومال دقي ما قرناه لكن عيدن بلديو والله سمين كرا والله عروري كرا ميلنا ولا جين كرا عيدن بلد عيدن كسومالي لان واكل الله ما ملك عيدن كيسي ماش هو مري كامر ذا هي كم وقتها وين ماش هو تشوج كامر ذا هلا كانوا سمعنا كذا. أو موسى ها ما أنتوا حالي ديار بتشبوتي لغة صودري. ديار هليكوبتر ها. كيف مركب سعودي؟ يا مراها كقاعدة. استال بالوقا دي بلي. أي. ترى تبوحو تيجي جو شعد. ماشي اللي هيشري محيا هاد نوع على هاد. أوك. أي. دب بوا مارت. لغة رعم. ها. كدبنا. دب وحلو دقي بلي تشبوتي. استال. سمعنا كذا. ها واسيد تبوي شيء جيان. واتا. مركب وحافي عن. إن حقيقة اللي سلوا وجهه أيضا ولا أرورين كرا وأيضا بلديو وأيضا ما محنكوا الخيرات خيره مركي طلع أي لهذان وصباحان أو أيضا أيضا مال وجود يارسنا ما وجود كان خيره ما تشري قريه كصباحا أيضا قريه هذا كصباحي أو تفريرة أنا والله بقولي إذا شن شاء سواق بصري أو يعني الهرير كنا جبال السويتش بي والله أركي كراء وعادي ومال والبا ما أها مال جار ما أها طولة والبا أنت سو كن أنم بساعدك إيمان كرتا تاو ندن يدري عدد الصومالي دوي وح أنت كبر دلني هرت ماشي ميالان عيدا الدولة دي عيدا كي جمهورية يكي قرنك يكي مامولك ماشي أي شوغان إلا قد تاغير أيو وأنا عداتو أو أي سو موقتو لكن وحي عيدا بيلد واقع وغوني ايضا بلاد كاسي ويرر ويقاضي كران ويدولي كران ويدغالمي كران انت دونان سمعت كران لكن ايضا معمول او حد تشراهي مجرو توتلي با مركو حد موهن جبا يالي اللي والوير تغيها واف صومالي قلو الوقف سرر واف صومالي مركو واف صومالي وقلو الوقف سرر ها حالا عاي ميقصنا الوقف سني ايه ياه طبعا كسنة وجود بيسي مالي والبا سياسي جه هلا خيس ومالي لنا بقى قالوا بوهن شبهي واتا يا ترى مرك تيوم بيلامي تاعي واتا مرك قول عليه مرك قروا قصنا لنا إلا قروا إلا قروا رئيسي يجا حق هذا الدكتور إن مرك مهمة ده وحيد هاي ده هرتا لا بد لنا حاوي لا نقول بهوش يسوه تاع ملشي بلديو عيدا بلديو طلع أيه يو وريدة والوسو أرورين أيه بلكين أيه طبعا هلا يسوق كان الله عتم كون هلا يسوق كان صدنا هلا يسوق كان بقول هذيل ربع هلا يسوق كان ولا سوق دوبه يا جوابها فريمها سمع ذنكرا جرو وانوسو النبي لي كون لا سوق دوبه يو كوي كحو قبضنا كم عرقتاي تهوك يسانة قبضنا اتبا برهذا قبي بحرت حبون إلا سويدية ماشي مرين أنت نجرو ولا آدم يحيا هادين جوش عدل السويدي كوننا وحي أيهين يجونا ويسوق هايين حقنا على صور ده بيقول أكتر على كيان لا بد إن عمرك وحوي واس أركان وحبنا كوكا لقرصونا ده هدا وحكوكا مارك تايتو بدن أي كوكا مارك تايتو دهين يهين معها لو ولا بدنا عكلا وأركا هدي مرك جرو ولا آدم هيو وصح معلومه صو صعدة ينو كارك دونا نو ديري منه كره رساج منه صعدان لنا إلا جرو الشيء ساي لا إيو محمد ولا هاي إلك محمد ولا واحد صعدان قال كعيو يبوا ساسو ما قالوا جرو حلو كش على هذا جرو كيو كيو اللي حد كشو يا يو عادي ما يا رب أنا بحب فيها لا حاجة إنه بوساس دولة كده بحب فيها لا حد فيه دي وشي ربع لكن يو عادي دولتك جرو طلع عام وما واحد أهم شيء مال حد صومالي كلا ده حمرة ما بتشوره ما حافظوا مال بيدقين تاي مويانه واحد اللي يده هذا أو جرو أكتر سكوية لما يو على يده هذا لما قرع اللي يده هذا ما بتشوره يجون ويجيهين بس ما صدق ولا بنا ويجيه جمع سكوا بيناي بل دين يجا رئيس السي هنا عن رئيس السي وي لا صعدان واحد كسر صعدان دين عاكله واتا ويو أم سيهين أيون هرجيس أي صعدان كون جرو ونصعدان بيناي كون جرو ونص عنا صملا، يا كون ويقرنا يعني وحوس عضان هرقيسة، أي
لاس عنود هرتيو دوا جوري لاس عنود بيسوتي هذا ها كي قال كأي كسور دي كي قالوا عن يا محمد إذا هذا يتكسور دي ميش اللي يده دو إن تمرشوك يو إن سرحي كي كسور دي محمد إذا بندلي يسكوشوا يا بارجال يا كي كسور دي محمد إذا هذا يتحافون يا علولة إلى بوساسو ويحولن ماشان وحيسوق تجين هل كان يسوق تجين ما أنت قربت قاربته شبيه ميال لهذا ها مشرحي مشرحي هو رأيه جروب وتو أنت كلا محاولة ترى ذا بدن يجون التجاهية يا كسي بدن لبعض نعلم وربا ماشي كوه بوناي كراش ما كسام بوامي يا ها ها مركي بدي لبعض ها ها لبعض نعلم وربا ماشي كوه بوناي بكوس عضا كون مركب وقرينا يانو ميل بنكوس عنا يهل كسن آذينا مدنا ملها لكن هرجيس يوس عضا وكيف شلايا أذو ها أنا أرتدي له وحبة قريان مو حبة قريانه ساقنا وش هي نقول ويدين أمسين هرجيس يوس صعدان لا صعدان ها إذن كنا جروا وصعدان هدا استدبا مريسان يضيض ومحام كويا هلاي أن أرجع أنت يسوي تاجيسان وقولنا هرجيس كوهب سنة يسوي قولنا أي جروا كوهب سنة يسوي أيانا وقرشة هذا مال ده حيسكر في فيسان يظن هو قرش. ومثل يقول سألك الوكالي. ها لكن وحشكل أنا إن مركب لقي له هذا بربري وبرعاء يهرجيسا وحن أصعنا جرو وان أصعنا مركب لقي له هذا إن كون يبو أمسان أي سدى ليهين ده فرد الله يسوف ولينا لا يسمى فانيو هذا الكي يبوقي يسوحن كينا وابطي وحن لنا هاي مركب إن معلومها سوسة لو حنربنا إن سفي عن محمد كل هذا يتو ورك وعد ديسان يوا دي الله بدلنا هذا ما صنده كوا محمد كل هذا يتو هرجيس إني أسرع عن قرنية يكوا قيلي هاي أبو حنوس عنا جرو لو حنر ورك إني عضيان ورأي هل كنا يأكل تشوجن أنا وأنا حد ومس عنا أنا وأنا حد ومس عنا بلو اللي بمشي على الله كوا أنفعنا إسرهان يينا كتب أيام ورك وأين محمد كل هذا يتو إن نقولين وحي ون أفسومال أيضاً نقولين لاس أيها اللقرة بقى لكن مهمة وحيد هاي إن لسود بالشوك تاني ولسود بالشوك تاني يا رم ولا بنهاوشي سوا وتا نين محنك ولا ور استهر مري ده لماذا لما بحط كهر قبل موقته الله نحرسته أركي دي نحشة يا وبكود دي مركزات دودة أوضة تا أضبش لا تا لماذا أر كدلن دولة يا أمساد درني بلان إس إستيدو أما هرتو وأمسيه كون كونوا وقيلي يعني دم حاب مركب قيلي دان مر والسوب بحنا يابا بحي بينك شيء جي حلا الكهرباء فرسما كلينا الله يبعتاري جرو أن هذه النا طبعا سهنو تاك البحة وحي شقيه هتقبل سنة إنسان بل سكود يا إن هذا محمد كل هذا تورك أيضا كهر مارين وحي بيجا سي شيء جي سرت أيضا قبيجا فشلنا إياه ولا قد يا جروبي ما حقيقي هذا ما سنتاي كونوا جرو وانوس عنا أنت بدن واسكليهين ويجوا واسكبوا رحافته يمحنكوا إلى هذايته إن محنكوا إلى هذاي حوجا طبعا ما نسدرك ولا سكدوا بالي الموقته كوري سقاديد بالي هذا يولي واتشوجنا لكن كونوا وأمسنيهين كوني خير لما أمسنا خير لما أمسنا وحلا أمسيه والله جرنا يا بركوا حلا يا هاي لبعض نعبا أدر دجال ويل بأكل إنتي ويلكم هذا الشيء هذا بتسكت ديسان دك دكته من هذا كل لقاه يستاهل متشرو ابن ما بيجال لبا محابة ما أنت اللي سكت دري بقى قرر لبعض غيره درس ولا علاقة وأود وذاقو عالي عشين بقول شو هذا نقطان أيا كفي عن إن تجرو ويو كلا دربان تمتان هرجيسة قالوا يا رجيسنا نبدأ يكون في عين يهين ومضنا نبدأ يكون في عن تاه ويلشوا هالنوع العذاني داية وادي دين سماها هوش بالله أدم ما صن تاي ده ضيال أنت سنكسر كبرين وقلب كنا ثانية كلنا ضبه نبدأ قليل